مساهم زلقو سباحة لعب تسفالدتي أب زاغر كارنيشن توليده أب سمرا عبي كساب كاب قلايك فلس قاب عسر تحدق فلونا بسمرا وديب دهريو كم كل سب نساوا وريده بمقصالون أب سدت متي أب سدت أب سودان أب إسرائيل حجاب كندا لغ مالتي أبو دابا هاجر حماسين لعلي عسر تعمت توديبه يقالسن ጉቦ የበርክታለሁ ማለት ነው። ስለዚህ ንድሕር ባይታ ይዛክል እዚ መስል መጀመሪያ ንመላእ ህዝብ ትግርኛ የውሃና ቴሌቪዥን ሃገር ሓማስየን بعد ክልተ ወርሕ ሰለስተ ናይ ዝሒዝና ዘለና 2026 ብወግዒ ፈነዋ ጀምቢራላ መቸም ቴሌቪዥን ሃገር ሓማስየን እታ ናይ መጀመሪያ ኣብ ታሪኽ ናይ ህዝብ ትግርኛ ንናቱ ቋንቋ ንናቱ ባህሊ ንናቱ ስርዓተ ክብርታት ንናይ ትግርኛ መንነት ንናይ ትግርኛ ባህልን ስርዓትን ሕግን ዳባን ከምኡውን እምነትን እትዕቅብን ናብ ዓለም ሙሉእ ከዓ እትስፍሕን ቴሌቪዥን ናይ መጀመርያ ናይ ትግርኛ ዝተኸፈተትሉ መዓልቲ እዩ። ስለዚ ብድጋሜ የውሃና ክብሎ ድል ንምላእ ህዝቢ ትግርኛ ወይ ሙሉእ ኤርትራ ድብሎ ማለት እዩ። ቀፂለ سلمتها على التلفزيون هاجر حماسين كم هاجر حماسين تباهلا كتصوعت الدلين زبل مجمع أب تاريخ بوزح حشماتي نيرنا أجازيان زبل نيرو أجازيان تباهلنا نصوع نيرنا مدرب بحر تباهلنا نصوع نيرنا أب جزيون أب ساعتون أب تي زمنون زتفلالي أسمات نداتوا هبنا نيابوتاتنا ناتنا نعنا زوكل نخبرتنا زمتن نيرو مالتي أمودات أنا يزي المتليان نمسو جزيخا نخباب خلت سلسته ميتي عمت وين نخلت سلسته زمن زاكل هاجر حماسين تباهيلا تتصوع نيرا مالتي هاجر حماسين بعند رؤسو عد صقاب عد حقي عد فتحي عد فلسفنا عد بهلي عد سرعات خبرتات عد امنت عد تابوت عد قدسان كهاناتنا وي لقاونت كهانات سي كزارو كله ابدغنا بوشتن لام كون رهب بهاجرك حور هاجر حماسين زبل زانتاونالو زنتاي مالتيو اب هاجركا طميت مزخونسي ناب هاجر حماسين تبال هاجر كيتكاس او تسديتكاس تعقب هاجرتيا طميت يبلان هاجرتي اسي ناي صغاب ناي فتحي ناي حقي ناي فلسفنا يامو او قيت كاس انتاي غبر زبل زانتالو سلازي تهاجر حماسين زبلشم طنتاو شمنا ويناتنا خبرتيو سلازي ابشحن شمونت ميتن تسعان طليان مصيو نزا ملئتي ايرترا دلا حجي هاجر حماسين تباز نبرت ايرترا يلوا قدم طليان منصو ግን حفشاوتي ቅርጽ መሬት ናይ ሃገር حماسين اذا حج زلا قراص مريت አይኮንት ወይ اذا حج زلا ካርታ ኤርትራ አይኮንት ትግራይ ዲዩ ዘዓፋር ክልል ዲዩ በዚህ ስጋብ ስዋኪን ስጋብ አሉ ወሃምላሽ ስጋብ ጫፍጫፍ የመን በዚህ ሶማሊላንድ ካብ ሙሉ ዝቀይሕ ባሕርሲ አዚ ሰፊሕ ዝኾነ መሬት ሃገር حماسين ተባሂሉ ዝጽዋዕ ነይሩ ምስ መግዛእቲ ግን እንዳተቆረጸ ኣብዛ حج ዘላ ሉላዊት ሃገር መንግስቲ ኤርትራ ወይ ሃገር መንግስቲ ሃገር حماسين እናንጽዋዕ ዘለና أو علنا مالتي سلزة أزوي سفح زخونة جزءات أزوي سفح زخونة مريض زنبرنا تنتاوين هزبنا سلزي شمكا كم تبوتار دبلو شمر رح طواف بالرست بهذا شمكا زي مرحكات تغينو شمكا من النت كازي قل استغينو شمكا نبهلا كازي قل استغينو شمكا نتسرعة خبرتات كازي قل عند حد أغينو كم هزبي اللغة اللي قاعد تزاربولو زي كال سلزي إرترا دبل شم وردت عبا حقوتاتنا وردت عباياتنا بقاطليان مصين زوم بنبورو معات عبوتا لعل الشحق تشح زقون مرحتنا حزب تግርኛ ገሊኡን ናخرا ገሊኡን ስደት ገሊኡ ቀቲሉ ገሊኡ ገለገሩ አጥፊኢ የሆነ ዛ ኤርትራ አሞወዳቱ እንታይልዋ ነዛ ሀገር حماسينሲ ኤርትራ ይሰሚዋ ስለዚህ ኤርትራ ድብልሽም ንዝኾነ ህብረተሰብ ኤርትራ ዘሎ أي ملكوتن بعند رسقان عنا نهزب تجرينيا
በቃ ሱልጡናት ህዝቢ ናትና ቋንቋ ዘለና ናትና ዜማ ናትና ሕጊ ናትና ታቦት ናትና እምነት ናትና ፊደላት ናትና ቅዱስ ያሬዳዊ ዘማ ዘለና ህዝቢ ብሄር ዝኣኸልና ህዝቢ ወይ ሃገር ዝኣኸልና ህዝቢ ብዘይ ስምና ክንጽዋዕ ዝምጥነናን ወይ ክብረትናን ስለ ዘይኮነ እዚ ኤርትራ ድብል ሽም ሓሳቡን ሓዋሩን ጉሒፍና መግዛእታዊ ሓሳብ ናፍቲ ጥንታው ናይ ኣቦታትና ሽም ሃገር ሓማሴን ዝብል ብወግዕ ተመሊስና ኣለና ስለዚ ንመላ ህዝቢ ትግርኛ ንመላ ህዝቢ ግዕዝ የውሃና እንዳቦልኩ ናብ ክብረትናን ናብቲ መንነትናን ምምላስና ማለት እዩ ብምቕጻል ዕላማ ቴሌቪዥን ሃገር ሓማሴን እንታይ ንምንታይ ያዕለባ ቴሌቪዥን ሃገር ሓማሴን እንታይ ንምግባር ያ ንዝብልካ بعد رؤسو زي تلفزيون تناتا عند علامة نتي زي بوقع عندنا تاوي سياسة فوركي قبل على حزبنا زجورو زولو تنتهت قبل على مريتنا زجورو زولو عنوت حساب النحوارون تاي مقباري دوم بقى بقى نحناسي كم حزبي ليتن قطر نصنزلنا نحناس كم حزبي مريتنا سمن تالو فوق ورقو تصلو دغل እንዳተባሃለ مريتنا عنيو بتنتنيلو سدرا بيتات نبعلم بتنتن إلن عادتاتنا قعنو نويلو سلازي ذا تلفزيون هاجر حماسين بعند رؤسو نزي نجار زدوا بلا نزي زلو دخلنا دي نزي زلو حمامات دي نزي زلو تنصلو دي نزي زلو مبتتان سدرا بيتيو نزي زلو عادتاتنا بتنتن إلو بورق دو بجلد كفحر تباهيلو سمي كيميكالات سيانايد مركيرون زبال أزوي مرزام زغني كيميكالات دفودلو بقى حساب النحوار ندو ابيلكاس حزبنا كميلو بسلامن بقسانتنا ابزحاغورو قطفافتيرو نحواروس بسلام ينبري ስለዚህ ቴሌቪዥን ሃገር ሓማሴን بعند رؤسو ነዝን መግበሪያ ንውሽጥ ሃገር ፍኑዓ ጀምቢራ ዘላ ማለት እዩ ከምቲ ሁሉ ዝፈልጦ ብዝደገን على 10 ዓመት ምስ ዝኸማይ መንእሰያት ኣብ ዝውዳበ ከምኡና ብዝደገን ሁሉ ዝመንእሰይና ህዝብና ብዝዘገለሎ لعل 10 عامت منينا نحنا كابينا مزينا كمي دحر بايتانا انتاي زانتانا تاي مالوتي تغرينيا تاريخنا زانتاناس بمولو ابزي كم تبوتان زغلو كم تحق اندابا زفقدو يرتع يغب إلا بچمطن مرتعن من مخانا موغيتنا نزهزبنا اردينا بنا بقى حجي عزيز حقس زخرعينا مننوتو نابتناتو نحق اندابو نافيدلاتو نابزيماتو نابلبسو ناو تمليسوس عزيز دنق ነገር ኮይኑሎ ማለት ስለዚህ ዛ ቴሌቪዥን ሃገር ሓማሴን ካን አው ውሽጥ ሃገር ልክ አሁን ዝብዘገር ገበርናዮ ምስ ህዝብናን ሰራዊትናን መንእሰያትናን ፊት ንፊት ንዛትየሉን ንማጎተሉን ነዛ አንድነታው ኢሳያስ አፈወርቅ ዘይብቁዕካ ሓንሳብ ንሓዋሩን ካብቱ ዘሎ ወስልጣን አሊናስ ዛ ሃገር ሓማሴን በቃ ከመይገራ ቁጠባ ፈጢራ ምስተን ዝሓየላ ሃገራት ሓያል ሰራዊት በቃ ቴክኖሎጂ زعتقه እዚ ሕጂ ስቂልካ ፈቆዶ ድፋዓዶ ስንጭሮ ደብርባዶ ተደርቢ ዘሎ በቃ ቤት ጽሕፈት ኮቪኑስ በቴክኖሎጂ ከመይገሩ አህጎሩ ይሕሉ ከመይገሩ ስራሕ ፈጢሩ ይወልድ ይዝምት ካብዚ ዘሎ ወخرተት ብሎ ዘሎ ናብራ ይጋላገል ያዛ ቴሌቪዥን ሃገር ሓማሴን ቀንዲ ስራሕ ማለት ስለዚ ኩሉ መንእሰይ ሃገር ሓማሴን ክሰምዕን ክከታተልን ኩማጎትን ሓሳቡ ከፍስስን بعبيو خا نزا عندنا تاود 80 عام زي بقع سياسة فورقي اب كورسو كوفي تقسطي زلو علينا اسكمي غيرنا مصاينا وحس نغبري سلازي ازي علامات تلفزيون هاجر حماسين بدغامه يوحنا እንዳቦልኩ ናብ መደበይ ካቱ ባርከስ ሎ ማዓልቲ አምጺን ዘሎ ብዛዕባ ሓደ ርስቲ ውስጥ አንታ ይዝብል بمريحነት عندنتاو إسياس أفوركي سنو لبوناو متقعتن حسيان زور دولو أبلعلي أديتات تقرنيا ويا أبلعلي أديتات هاقرنا ويا أبلعلي أديتات عدنا تبلا رستيا زلاتني نزار استزياق قبراز دولوكم مخنيات انتايو كم تقولاتنا نفولتو أديتاتنا بزحج اوان أبا أزيو زسكحكح أبا أزيو زت حساسب أبا أزيو كتقول صو زت سقم بكل عينت ناب درجة مسنا جزء بس حندلو عديتاتنا بجهاديو بحزنديو بموديو بتشنكالديو تنصلوديو بأزيو دسكاك إحنا جرات
ኤን ኣዴታትና እንታይ ዝኾና ዘለዋ ማለት እዩ ግሊን ሞታ ግሊን ሕማ ግሊን ኣብ ኩቱር ኳህል ይኣትዋ ኣለዋ ስለዚ ሎም መዓልቲ ብዛዕባ ኣዴታት ትግርኛ ወይ ኣዴታት ዓድና ኢና ክንዛረብ ብሰንኪ አንድነታዊ ኢሳያስ አፈወርቂ ዘውርዶ ደሎ ማለት ይሃስያ ከም መእተው ዝኾነኒ ኣብ መብዛሕትኡ ባህልታትን ሕብረተሰባትን ዓለም ኣደ ከም ሓቋፊት ስድራ ወይ ከዓ ከም ተምሳሌት ሃገር ምንጪ ህይወት معقوبيتن فقرن مسرت طرنا في سدرا بيت كوينا اتغلص ناي بحقي ند زخون قال سغا بحجي قالو لي اني امني كن كمتو زخونن عده كم زقديمو زبلكو حقافي سدرا بيت يا وهابيت فقريا طرنا فيتيا بقى عدس برهان غزا قندل يال عدب غزا انت ديلا تغزا صلمات بقى غبد بل صلمات جهنم ساتي عدس بقى نسدرا بيتا زلوا فقري ني بيتسبا زلوا فقري ندق زلوا فقري ክትገልጾ ከለኻ ናይ ኣደ ነገር ተዛሪብካ ዝውዳ አይኩም ስለዚህ ኣብ ዝኾነ ዓለም ኣደ እታ እንኮ ጠርናፊ ስድራ ቤት ወሃቢትን አንጋሊትን ኮይና ትግለጽ ስለዚህ ብፍላይ ኣብ ባህልን ልምድናይ ህዝብና ወይ ናይ ህዝብ ትግርኛ ኣደ እታ ዛዕቤት መርከብ ህይወት ጌርካ ትወሰድ እዚኣ ናይ በሐቂ ልክዕ ኣደ مركب هيوت يا طرح ديكونس عد برهانيا عد خاص لك خم هاجر عدس هاجر مالتي مكنياتو حنت سدرا بيت اندحرنا عد زي بالله تبتاتينا طفيا بقى تا سدرا بيت عاني الله مالتي سنكددي مهلا هاجر كان زغل حزب عقيبا سلام فطيرا وطبا فطيرا اندحردي عقيباتو تحزبي فوق سددي فوق دغلدي خيدو بتنتني دي طف سلازي عدن هاجرن ولحنت في الليل أدنت اللي هاجر الله أدنت اللي أسدرا بيت الله أدنت اللي سلام الله أدنت اللي سكول نجار الله سلزي عندنا تاوي إساس أفورك زي بقول أديت هتجرينيا بقى بستفلالي من جدي كم يجركا حاسيات توردلن وكم يجركا متقع توردلن كم يجركا بتشنكت تتوان باستراتيجي ببلان زوجة عزيزنا ور أبروش 30 عام استجبرن زجبر زلون بعزيو كانز تمولو مالتي بمقصالتي نياد نجر كريغلنا كن هصان كابديو توليدنا بز عالم كابز مصو لقصبت جميرو تقدميت ممهرو اديا زخاتي كونت ويتي ابايتا زول حقي اديو ادمس ولادا زلو قربت كما حصنا اتحيزا نبز عالم ولا كابز مصو لقبطنس غيزه حسكاس اديو مستقلعس بستفلالي من قد انتاي زخونت يا استأساسرت يا بزيبو قام ولد مسبله بناتا تفطراو توهبو كمي يجرا قانقا تمورو كمي يجرا تقلعس كمي يجرو سبي خون كمي يجروس بقى ازيو نفوع ازيو تحوت ازيو مقلل ازيو مسبحلو مسقانقو مسكلزلو متسسر كل خبدي انتاي زغبر مالوتي ህፃን ካብዲዩ ወላዲቱ ማለትዩ ቋንቋ ስነ ምግባር ክብርታት ፍቅሪ ይማር እዚ ተመሰረታው ዝኾነ ንሕና ብፍላይ ከም ሕብረተሰብ ትግርኛ እንዳተማሃርናዮ ንዓቢ ስነ ምግባር ስለዚ ኣደ ንውለዳ ወይ ንህፃና ብስነ ምግባር ብቋንቋ ብክብርታት ብፍቅሪ ሃይማኖቱ ቋንቋኡ ታሪኹ ዛንቱ እንዳነገረት እንታይ ትገብሮ ዝዕርዮ ማለት እዩ ኣደ ንውለዳ ኣብ ማህፀና ካብ ዝሓዞት ግዜ ጀምቢራ ስነ ልቦናዊ ምትእስሳርያ ክትፈጥር ትጀምር እዚቲ ሕግ ተፈጥሮ ዘፍቅዶ ተፈጥራዊ ነገር እዩ በቃ ተቆልዓስ ኣብ ማህፀና እንከሎ መንፈሳውን ስጋውን ሞራላውን ታይ ገብር ምሰዲ ምዋሃድ ፈጥር ስለዚ ናይ ኣደ ነገር ኣዝዩን ታኸትብሎይ ማለት እዩ ስለዚ ድማ ያ ሓንተ ኣደን ውልዳ ክትብል ንመጻዊ ህይወቱ ሰላም ንኽፈጥር ኣብዚሓ ትጭነቕን تحسبن تجدت مخنياتو ولدا نبز عالم كتمصن كلا حدا هصان حدا ولدا بزعبو زلوا تصبيت بزعبو زلوا منيت زقول عزي عبيو توليدو عبيو انتاي كون يصبح نغو زبل كل جيزه بحساب كتچنقلو بحساب تايتوبلو مالتي ازتي ناده كافتبوز حسي وحد مالتي زنغصو دنا كاله
በአንድነታዊ ኢሳያስ አፈወርቂ ዘይብቁዕ ንዴታትና ማለት እዩ አፍርሕን ራዕድን ብምእታው ናብ ኣዝዩ ኩቱር ዝኾነ ጭንቀትን ተነጽለን ዝእትወን ተግባራት ማለት እዩ ክንገልጽ ቀዳማይ بتكبر أمرت زول حق سرعة إساس أفريقي نديتات تغرينيا دك أن نصب وتنن كاب إيدن وسيلو أب جدود والتهدراوي أقول قلوت ناي جزء جدب زي بلو هو تومن مسائم أصلويتو بزيت أكم دومز كم جيلاتات يبلي ما لو مالتي زي أب كلاتنا زترعي أب عبيت حواتنا بيتاتنا ببوتاتنا استفل عليسي فلا بوشت سادس عمل በአንድነታው ኢሳያስ አፈወርቂ ዘይብቁዕ በቃ ንዴታት ናስ አፍርሕን ራዕድን አቴን ክሽቁረራ ንዴታት ናስ አኩቱር ዝኾነ ድኽነት አቴን ክጣላቅያ በቃ ተቀዳማይ ዝገብሮ ስርዓት ኢሳያስ ንደ ሰብአያ ምምንጣል ሰብአያ ምሕዳር ሰብአያ ኣብ ገደብ ዘይብሉ አገልግሎት ወይ ውትድርና ወሲድካ أو تدربيهم حجة هذا كابسب آيات تدلي ونجر بزح نجر يعني هذا كابسب آية وحسنة تدلي كتبة وحاجز تدلي جون خنا أي خنا تسقع خنا حدار جرا مستي سب آية تاي تجبر مالتي زت رايك أكل كا نتهم دك أنا أبنت عن سدرابت حموش تشدش تمتليوا أبو قيدو خي أكل كا توم زتورو في ولد نسقو بوزو سوا قيدهم ويقول قلت كيدهم ويعديهم كيدهم الصوم كمو وقلهم أبتدفع تدربيهم بقى يولو أيزموتو نمو وقلهم أو تايقون ماتي يدربوهم مسائهم سي تسألمات كوينون تايقبر مالوتي كم جيلاتات بقى إسياس وانا جيلا الصوم كأجيلاتات كوينهم أو تدربيهم تايقون مالوتي يبلو سلازي زقان ندى أب أزيو كتور زقانه إنكاتن رعد نيتيو نحوارو زساقيا تكبرنا إسياسي مالوتيو دكانكم أون سوق تمن ناب قدب ألبو هاجراوي أقول قلت زبل بارنت بقفا أجديد بموساد نعمتات أبي كبيتو صبهم فليو أبي كم زي فلتا سوق تن دكان عديتات تجرينيا نحسم إن شاء الله النابرة حدفا تجديدنا اللوان زي أزي دسكعك هنجري من الباش حدبو كابتا جزء مسوته عصب الله بحال ويتسني الله بحال ويبحد بوت الله بحال لا يبحد قوم فروت أبي كم زليت فلدنيا تدرس بقى تلفون دو ولاديا أبقربا قيداديا كترقبو أيتخلنا بقى زي ابتراز زان فلت هجرنا بقى أول حنتي سبع آياس حنساب نمكل قال مسكدة أي ملس نتخملس تغيني بعد حموش تعمل ورح يدخل تورع قمتي ويبسد استقل تعمل ورح يدخل قمتي دارجا مبزحته كأخموس يدلني ممكنياتو مستقطبوا وشجر زلهم تملي سمتي ما بتاجزاس انتهيهم كوجو بقى مورال وني يقولون تعدق بتاجزاس زلوا وانا قريب الله حج إسياس نتعدى كل جيزة كم يجركاس انتهي تجبراي تدقمه حج ندى مدخم مالت كأني سدرا بيت مبتان مالت عدتات مبتان مالت هاجرسي كم يجركا بتنتن بالكاس نتهز بتجرينياس تصفى تقرص مالت ممكنياتو عدى أن كل تطنف سلازي بحدا عندنا تاو زي بقع سياسة فرق إذا جبرا بالعلي عديتاتنا تقل زي بقولي شكاني إذا ما دايما داي إلو سنربنا ومتقعتي مرار حبلة سب تجرينيا نمد خمس تجبرا بعلامة عندنا تاوي زي ربح دربا سياسة فرق بزبلون إنه واحد زي أبا هاجرنا أب حدقة أزلا مالتين أب هاجرنا بقى هاجرنا أب حدقة أزلا زبل مسن دافت أركا كبر ديتاتنا كبر ديتات تجرينيا بمنوار بمنشاو كبرتاتن مننتن نايز بتجرينيا معناو دايما ديلكا بعلامة زي كير بقى طموح في تصامي زفتسمو زلو أكايدانا إسياس أفورك إزي بقى كدي مديل كانت حزب تجرينيا كتعنو انتكون كانت هدن تاخت قبر لك كتساقيا لك عد تسفاخ تقرص الله عدس مورالا بايتا زبيطا بزعبا ولدا ديو بزعبا سدرا بيتا ديو بزعبا سبعيا ديو بزعبا تحبرة السبدسي كم زي تحسب مقبال يعني إسياس بزوجت 30 عام زغورو بتكبر
ኩሉ ዝፈልጠን ያደበባይ ምስጥሪ ማለት እዩ ስለዚህ አንድነታው ኢሳያስ አፈወርቂ ኩናት በቃ ኩናትን ወረ ኩናትን ዝብል ጭርሕ ብምፍጣር ንዴታትና አይ ሰላም አይ ኩናት እንዳበለ ደቀን ሰብኡተን ካብ ሕቁፈን መንጢሉ ናብ ዘይውዳ ሃገራዊ አገልግሎት ዘይተፈልጠ ማእሰብትን ወሲዱን ዝዳጎኖም ማዕለያ ዘይብሎም እዮም ጠፊኦም ዘሎ ሕጂ ዳርጋ በኤርትራ ካብ 91 ስጋብ ሕጂ I don't know ካብ 98 ስጋብ 2000 ኩናት ነይሩ ብድሕሪኡ ኣብዚ ንኢትዮጵያ ንምድሓን ተባሃለኻ ካብ 2020 ክታብ 2022 ነይሩ ሕጂ ኣብዚ ውሽጢ 30 ዓመት ኩናት ዶ ወረ ኩናት ዶ መፅም ጸላእት ኣለውና ወያነ ዶ ኣሜሪካ ዶ በቃ ማዕለያ ዘይብሎም ጸላእት ፈጢሩ ነሰብኡተን እንዲዩ ዝደቀን እንዲዩ ካብ ሕቁፎን ወሲዱ ኣብ ድፍዓት ይብልዮም በቃ ዞም ዓበይቲ ሕዋትና ስጋብ ሕጂ 30 ዓመት ገይሮም ኣለዉ ሕሉፍ ሓሊፎም ምስ ሕዋቶም በቃ ምስ ደቁ ደቂ 19 ደቂ 20 ዓመት ኣብቲ ድፍዓት ምስኦም ብረት ሒዞም እንታይ ይገብርሉ ዕድሚኦም ይበድሉ ሕጂ ነተን ኣዴታት ከመይ ጌርካ ደይ መደይሲ ስነልቦናዊ መጥቃዕቲ ሞራል ድበሃል ከም ዘይህልወን ብዓብይቱ ሕብረተሰብ ትግርኛስ ንምድኻም ዝተገበረ ኣዝዩ በቃ ብስትራቴጂ ብዕላማ ዝተወፀነ ብሓደ ድርባይ ጡስጡስ ኢሳያስ አፈወርቂ ዝብሎ ዝግበር ዘሎ እንታይ እዚ ጭካነ እዩ በቃ ተናዴታት ኩሉ ግዜ በቃ ተመንነተን ዲ ትኽብርተተን ዲ ትይገለዲ ከም ዝዓኑ ምግባር ሕጂ በቃ ካብ ጥንቲ ጥቅምትስ ኣንስቲ ዋጋ ኣላ ንርስቲ ዝብል ጭርሖ እዩ ወይ ዛንታ እዩ ኣብ ህዝቢ ትግርኛ እንታይ ዝገብር ነይሩ ሕጂ ነዚ ኣንስቲ ዋጋ ኣላ ንርስቲ ዝብል ከኣኒ ሓሳብ ንሓዋሩ እንታይ ምግባር ምኽባሩ ነቲ ሕብረተሰብ ትግርኛ እንድሕር ዳ ክትፅንቶ ኮንካ ተደኽሞ ኮንካ ዝኾነ መጻኢ ዘይህሉ ከምዚ ይህሉ ክትገብር ተኾንካ ነዴኻ ታርጌት ትገብራ ከምኡ ደቂ ኣንስትዮና ዘን ደቂ ኣንስትዮና በቃ አይደኖ ኣብ ኤርትራሲ በጀካ ጓልን ሰይቲ ትግርኛ ሰዋዲ ወይ ዓዲ ኸይዳ ዕድመ ንእስነታ ትብል ጓልን ሰይቲ ካልእ የላ በቃ እስላም ደን ቀቢላ ደን ብፃብዕ ዝውፀራ እንተደይ ኮይነን 99 ደቂ ኣንስትዮ ትግርኛ እየን ብደይ ሓዳር ብዘይ ገለ ብዘይ ጠቅም ደሞዝ በቃ ግብድ በለ ጸልማት በረኻ ተተርቢን መዋዕለን ሕሊፎኖ ወላ ትማሊ ዜና ይዕዘብ ነይረ አስቃሩ መንቀሮስ ዛናይ ሚኒስትር ፍትሕን ሰባው ሚኒስትር ፍትሕን ዕዮን ግለንድ ነበረት ዳሓር ጸኒዓ ሚኒስትር ቱሪዝም ዝነበረት 73 ተጋዲላ በቃ ሕጂ ኣደዳ ጭንቀት ኣደዳ ሕማም ኮይና ዳርጋ እሙር ኣስሒታላ ሰብኣያ ካ ሰናይ ዝበሃል ኣብ ክፍሊ ሕክምና ኣብ ሜዳ ማዓት መድሃኒትን ገለን ዘፈርዝ ነበረ ኢሳያስ ኣሲሩ ኣብ እስር ቤት ዳጋ አይደለም ምዞም G15 ዲገለታ ኣሲሩ ስጋር ሕጂ እንታይ ይብል ኣስካሉ መንቆረስ ሚኒስተር ኣክል ኣደ ሕጂ በቃ ናይ ሓንጎል ፀገም ጌራ ሕጂ ደይ መደይልካ ከመጌርካ እንታይ ትገብረነተን ኣዴታት ተሳቂየን حلف علي فواحد اسمه سؤال من كروس دك أمس أيلون كلهم بتنتني لهم دقن قلنا يوم كيلو حجة تزحزن نديتها تجرينيا كم يجيركا تدق من كم يجيركا مورالن تسبرن بزا عند النتاو إشاعة صفورك زي تجبرن زي بقى زي تجبرن نجار سيد كل نجار تجيري إذا عند النتاوي زي بقى إشاعة صفورك نسله دك أن صبوتن زخونة دنقات أديو أبزي قارص فرحن رعدن چنقتن كم سمعن غيركا سنن بوناو فتيركا أماسينكا نتا طرنافيت درابي زخونت مقدع هاغراونت حزب تግርኛ مدخام قند علامانا إسياس زي كل جزء اتي طموحناي عندنتاو إسياس أفورقي اتادن دحردا داخيمكا تادن دحردا ጨነይከያ ታደን ደህዳ አባሳጭ ኸያ ስድራ ቤትና ህዝብ ትግርኛ ሓንሳቡን ሓዋሩን ታይ ኾናሉ ይበታተናሉ ማለት እዩ አሞዳታ ደቅንስትዮ አሞዳታ ደቀንን ሶብኡተን በጊዜ ዘይተገደበ ጉድድ ሃገራው አገልግሎት እስክርና ፈጢሩ አንድነታው ኢሳያስ ከይሞቱ ወይ ከይቆስሉ እተሻቆሎት ነዴታት ህዝብ ትግርኛ እንተደይ ኮይኑ ብሰንከናቱ ወይ ብሰንኪ ንሶም በሙማቶም ዲዩ ንሶም በስንካሎም ዲዩ ንሱ ስሙዕ ነገር የለ ስለዚህ መሪሕነት አንድነታው ኢሳያስ አፈወርቂ ምስተፈላለዩ ሃገራት
أبز فتر كينات يخون ولاون بعد زفتصمهم قتلتات ديم قنصلاتات ديم دكان كيتردؤ باغيروم زهانصو اديم تقصر ولا تمالي أبز ناي تግራይ كينات اتيوم تنو دك 18 دك 10 دك 19 اللي يقولوا من اسيات او اتيوم تسويهم سغا حجي تنغور بقى تنغور زيوم بإثيوبيا أبزا تግራይ اتيوم تمالف 2020 تسوو من اسيات إثيوبيا نمدحاني دي خايتيو بقى انا ኤርትራ ጉዳይ ኮነ ንዶባይ ኮነ ንባድመ ይኮን ሕጂ እቲ ቀንድ ግን በቃ ደቀንን ሰውእተንን ብዘይ ምርካብ በቃ ፎይታ ከይረኸባ ብጉይ ልበን ክነብራ ተፈሪደና ኣለዋ ማለት እዩ ስለዚ ኢሳያስ ኣብ ልዕሊ ኣዴታትና ዝገበሮ ኣተራ ሲልካ ክግለጽ ኣይግኒ ከም ኣብነት ወላ እንተሪኢና ኣብ ዝሓለፈ كينات إثيوبيا زناي تግራይ زأقدم وقت صنعه تسافتيفهم هيوتهم زسانو أكلهم زقدلون على سونكلام كينو معات من إسيات بق أجزاهم كيدو تباهيلهم بولكم زحكموا معات هلو إرترابة حمص يوم زنقر خاون على تحزنيها بق أسون كيلوم سي زغون انتاي ديبلو حج ولاتهم ناي قدم نممصال لاو ندسون كلو اب ما حبار يمتدرب يمزلو ثم بسمرا زلو خاف قانيو اب كونتينر تدربيم زغونه محبراو قربا ديو نعوم زغون اغلغل ديو ولا ناي قانزا ناي مدحني ديبلوم سي بقى بتنتنا بيلو مغنياتو إسياس نتتصبيت نايتي استوغادولو ناي تسوولو ناي دسونكولو حساب نحوارو انتاي مغباري مقتاي قزغونه مصايب زهاجر سي كم زي هلو مغبار تقندنا إسياس علامه مالوتي قصيل زريو حلف حليفو بسبب مودقن وي ون سبوتن سميعن نبر حزن زغبراون بوزحات نيرن من يلكن بزبل كاني نقولن ناب اسر بيت تداوينن اب كبيت سقاين اب غلن كم زلواون بوزح صبصاب زمصالو ولا بزي تيك توك بيو اب سوشيال ميديا اب فيسبوك دي بوزحات allo اب زقربا زويز زموصو ገለገለ አዴታት ወራት ሆና ይኮናን ደቀና ብዝናይ ትግራይ ኩናት ኣብ ዝነበረናይ ዝሓለፈ 2020 ህዋን ወያነን ምጥፋእ ተባሂሉ ዝተገበረ ኩናት ማልያ ዘይብሉ መንእሰይ አጠፊዮም ቶማኡ ዝነበሩ ምስኦም መጽዮም ካ በቃ ወድቅት ሰው ኢሎም ዘርድዎም ብዙሓት ሕጂ ሰንካ በቃ ወደቀን ስለተሰውት መንግስት ክነግረን ስለዘይ ካለ ወይ እቲ ስርዓት ኣብ ውሽጥ ሃገር ዘሎ ዝኔ አንድነት ኢሳያስ ናይ ቤተሰብ ስርዓት ደሎ በቃ መስዋዕት ይነገር ገለ ይነገር ኢሉ አስቀጣቢሉ ኦልሞስት አና 5-6 ዓመት ቀሪቡ ካብ ምስኦም ዝነበሩ ካብ ዕርኽቶም ዝሰምዑ ካንሰን በቃ ምዕጻዊ ሓዘን ክገብራም ዝበላ ስለምንታይ ትገብራ ምን ይልክን ብዝብልካ ኣብ ደስካ ሓክሕ ቤት ማእሰርቲ ዝኣተዋ ኣዴታት ኣለዋ ማለት እዩ እዚ ኩሉና ኣዴታት ህዝቢ ትግርኛ ስነ ልቦናዊ ጸቕጥን ጭንቀትን ፈጢርካ ሃገራዊ መንነት ህዝቢ ትግርኛ ምብትታንን አንድነታዊ ዕላማ ምስፍሕፋሕ ዝዓለመ ክፋኣት ናይታ አንድነታዊ ዘይቡቕ መሪሕነት ኢሳያስ ተግባራት ይዝ ማለት እዩ ሕጂ ኢሳያስ ዝ ኩሉ ልዕሊ ዴታት ትግበር ዘሎ ልዕሊ መንእሰያትና ዝግበር ዘሎ ኣብ ልዕሊ ኣቦታት ትግበር ዘሎ ባዕቢ ልዕሊ ሃገር ልዕሊ ስንኩላን ልዕሊ ስዋኣድ ስድራ ስዋኣድ ዝግበር ዘሎ በቃ ንሕናስ ተስፋ ቆሪጽና ካብዛ ኤርትራ ንሕናስ ካብዛ ኤርትራ ቁጠባ ክፈጥራ ይትኽእልና ተስፋ ይብላን ዛ ሃገር ኢልናስ ምስ ኢትዮጵያ እንታ ክንኮን ክንሕወስ ይዝጉሉ ኣብ ልዕሊ ሃገርና ዲ ልዕሊ ዴታትና ዲ ኣብ ልዕሊ ስድራ ስዋኣድ ዲ ልዕሊ ስንኩላን ዲ ኣብ ልዕሊ መንእሰያት ዲ ዝወርድ ዘሎ በደል ማለት እዩ ብሰንኪ ዛ አንድነታዊ ኢሳያስ አፈወርቂ ወይ ብመሪሕነት ኢሳያስ አፈወርቂ ተቐፂልና ንሪኦ ካልኣይ ጭንቀትን ስጋኣትን ፈጢርካ ንዴታት ህዝቢ ትግርኛ ስነ ልቦናዊ ቅሉላውን ፍርሕን ረዓድን ብምእታው ኣዴታት ህዝቢ ትግርኛ ደቀን ይኹን ሰብኡተን ብሰንኪ ስእነት ስራሕ ድኽነት ደስዕቦ ብዘይ ውሕስ መንገድታት ኩነታት ካብ ሃገር ወፅዮም ናብ ሃገራት ኤውሮጳን እስራኤልን ጉዕዞ ክፍትኑ ከለው ሎሙዶ ጽባሕ ኣብ መንገዲ ይቕተሉ ወይ ይኣትው ብዝብል ከዓ ናብ ኣዝዩ በቃ ዓሚቕ ዝኾነ ብስጭት ኣተዋ ምክንያቱ ሓደ ኣብቲ ውሽጢ ሃገር ስራሕ ስለዘየለ ኣብ ኤርትራ ዝኾነ ቁጠባ ስለዘየለ እታደ በቃ ሰብኣያው ትድርና ምስከደ እቶም ደቃው ትድርና ምስከዱ ትገብሮ ነገር ይብላል በቃ ናይ ቁጠባ ጸገም ኣሎ እቶም ተሪፎም ዘለዉ ደቆ ክበልዑ ደልዩ ክኽደኑ ደልዩ ክመሃሩ ደልዩ ተመሰረታዊ ዝኾነ ቀረባት ክረክቡ ስለዘለዎም ታደኽ ትገብሮ ትኽእል ነገር ይብላል ሕጂ ትማራጽ እንታይ ዝኸውን ደሎ
أتبودي تمن أسيدي كاب هاجر تسديدو ناب سدت خي حجة الدقة أني دق عليهم سبع عادي ناب سدت نقيد كله دق أصدي بالله ليتي أتحضر مغنياته ناب زي فلتو عادي ناب زي فلتو عنقا ناب زي فلتو سرعة خبرتها دي من النادي زلو عادي خيس لزلو يقتلوا ودهونو يا أتدو خون أبحر دو تقلق أبسهرا دو موت كله يتدو وصلوا كم زبق أب جبسي إسرائيل كن كتكلنا ده رأينا ده سمعي من السياسة التجرينية ما عاد كليتهم توصلوا سجاب حجي ده هيدي بقوله مع حج خندي أشحت عديتاتهم بزنا جرزي ما أنت أنا حريرن تاي كوين دلو حج زغلو زفوت أرمان إنتلكا زوت أسطس زي بقع سياسة فورك سلازي إنكتن سجاتن فتر كان ديتات بتكرينيا سنو البناوي قلولاوي فرح الرعة المؤتاو زبل الجباب بمنجد سدت مالوتيو صوبوتين دوقم ويدكن نفس سدت كخد خلوا نع عند سمعن أزي خبيت خنا نوص مالوتيو تسعيب زمت أفقد ونايز موتو دكن صوبوتين كبات زرد سينن حلل مكبلا زنبراون مودعتا زي بلن عديتات بتكرينيا وترو أبشينكتن سجاتن بمخان استفلالي سنو البناوي قلولاون حسيان نابس حنركب زي أبقى عزو سدتنا زرعنا يي ودي سينا بس يحدو لنيرو تباهيلو بدحري ده هيدي بيقولوا ما عليها زي بيقولوا من اسي تغرينيا يطفي عري ودل بقى مع تاديتات كاخ بدن حقيفا لو مو تصبح ده هيركب مويتو دو خون بقى عند حردا تردي خاص تقبص يا بقى زغبصن زنقصن زبل ابهلاونا انت حردا قبيص كاس بقى تزغبر غيركا تعصو أبي كم تقولوا ده هاي زي فلت من سي تقرينيا جن عشات حج شات من عديتاتنا وشت هاجر انتي كوين دلوا دساق يازل زود يسبيات يزاغوار يسبيات ندبر بس سهرة بماين ميتهم كلتا سلسته تيتا خيدن ملاس أوي عدي بقولوا بمولو مطفو بدحري زردهم ديو هلواتهم دي بزري يزبلكا ولا حديل زين عديتات زين كاس قال حج الساق يالله كمونا ما أكل أي بحري بقى بجملة 300 400 ما عاد من سيت غرينيا يطفي زون بزحات مسانا تبقي سمير ما مركب سقاب بحر كو ببصيح نيرو تبايلو بدحري ده هيدي يقولوا من اسي ادي توصر ودادي اوداتهم دي ما ولدم كلهم زيم كان من اسي تغرينيا تيم 9 9 شان حج زين كلنا اديتات سقاب حج ساق يالله ده هيدا قنسينا سلازتي قبل على ديتاتنا زغبر باندنتاوي سياسه فورقي غليص كاي وداني ازيو دسك حتى كتور چكانه ديما ديلكا زغبر زلو نديتات تغرينيا حسابو نحوارو سنه لبوناون ما سيت وريتكاس نتي حزب تغرينيا مبتوتاوني تعلاما مالوتي كيتكا خيكا خانتني اندنت علاما وي زا هاجر حماسين زا ارترا أركيها أنا نسيلكاس كميجر كان بإثيوبيا تحوسات علامة بقالش أنا أقدم مع دك أن نخينات كأطو ناب سوا قصمبر كله نخي حمو كي يجدوا عزين جنّقة زغم تقولاتنا زغدنا نسوا دي نوي عاديو كيد كلها زلو نوسي زلون بقى قدي حسب دي زقول عس حممدو كما يخون زبلسي بقى قصادن تاي مالتي عده تغرينياس سغا بحج عريفاي تفلطني 3 عامت كوينو اب حلخلخ اب ጭንቀት اب حساب اب سيچت حنت معالتي بقى نዛ ዓለም ከስተማቀራ از حلفا ديتات ماليا يبلن بسنكي زي اندنتاوي زي بوق طسطس اسياس بفلاي بزوشت 30 عامت ماليا زي بلن اديتاتين ماليا زي بلن سدرا بيتات تبتاتين بوغا خبز عالم استفليا ماليا يبلنن مالتي بمقصالتا سالسيتي نريئه وخلنا يتعنا قربات وي حكمنا بمخلاء زغبر صقطي زيتي ازي دحمم ازي دسك حكي اديتات هاجرنا بإرترا اخل تعنا وكنكن بزي مركب مستفلالي حمامات يقال علوا ازي اخل قربت عنا زي مهلاو نداتات إرترا باكالاو حمام ترى يكونن زغدن بعنقت سن البناوي أتراعي زغتل زي كتقول تصون زتصقني أبي إرترا زخونه نايطعنا تكالات يل بعتيرس أبي إرترا منغست سلازيله تكالات كل عامي حجي حنت ده بقى
كابتنسي حرسي دحر حرس زلو خنكن كترخبو زغبا بقى ايترخبون يعني منياتو بإرترا حكمنا يعني بقى زلو حكمنا شم طراي سب حميموسي ናይ ርእሲ ፈውስ ሕክምና ከኒና ንኽረክብ ኣብ ጸጋሚ ኣብ ኣዝዩ ኣሸጋሪ ኩነታት እዩ ዘሎ ህዝብና ሕጂ ኣዴታትና ከዓ እንድሕር እኹል ሕክምናው ኩነክን እኹል ዝኾነ ናይ ሕክምና ቀረባት ክረኽባ ዘይክኢለን ኩሉ ግዜ ሰበቃ ምንታይ እንደለዋ ማለት እዩ ኣብ ሽግር እየን ዘለዋ ምክንያቱ ምስ ሕርስን ጥስት እንዲዩ ምስ ተፈላለየ ሕማማት ድዩ ዝመጽእ ሽግራት ብኣግኡ ተፈዊሰን ብኣግኡ ሕማምን ፈሊጠን ዝሓውያሉ ኣገባብ የለን ኢልካ ክትዛረብ ሚእቲ ካሚእቲ ሲ ትደፍር ኢኻ ማለት እዩ ምክንያቱ ኤርትራ ዝኾነ ሕክምና የለን ዝኾነ ሰብ ኢና ንሪኦ ኣብዚ ሶሻል ሚድያ ወይ ኣብዚ መራኸቢ ብዙሃን ሓጉዝ ንኽብል ዝመጽእ ህዝብና ማዕልያ ይብሉን ወላ ንሱዳን መጺእ ክሕከም ንኢትዮጵያ መጺእ ዝሕከም ኣብተን ዝሓመቐ ሃገራት መጺእ ዝሕከም ህዝብና ከዓ ማዕልያ ይነብሮን ማለት እዩ ብሰንኪ ኣብ ዓድና ሕክምና ዘይምህላው ስለዚ ኣዴታት ትግርኛ ከዓ ግዳይ ናይዚ እዩ ኮይነን ዘለዋ እዚ ከዓ ደይ መደይ ኢልካ እዩ ብኣንድነታዊ ኢሳያስ ኣፈወርቂ ዘይበቁዕ ዝጥስጦስ በቃ ሕክምና የለ ገለ የለ ጌርካ ነታ ሃገር እንታይ ምግባር ማለት እዩ ምብዳና በቃ ብትንትን ምባል እዩ ዘይርአ ግን ከዓ ከቢድ ሃስያ ይፈጠር ብዙሓት ኣዴታት ኣብ ኤርትራ ሕክምና ንምርካብ ርሑቕ መንገዲ ይጓዓዛ እዚኦም ብፍላይ ኣብ ዝገጠር ዘሎ ዓድታት በቃ ኣዝዩ ደስካሕክሕ ነገር ኢኻ ትርኢ ናይ ገጠር ዘሎ ገሊኡ ዓድታት ብፍላይ በዚ ዘዋደውም ተኸይድካ ወላ ገሊ ተኸይድካ ካብ ፅርግያ 4-5 ሰዓት ካብ ፅርግያ 6 ሰዓት ካብ ፅርግያ 2-3 ሰዓት ዝረሓቐ እዩ ሓንቲ ደን ድሕር ሓሚማ ወይ ሕማም ሕርስ ድዩ ዝተፈላለዩ ዝኾነ ሕማም ድሕር ሓሚማ ብቃሬዛ ተሰኪምካ ኢኻ ናብ ፅርግያ ትምፃ ናብ ሕክምና ዘይኮነስ ናብ ፅርግያ ብድሕሪኡ መኪና እንተረኺብካ ኢኻ ናብ ትደልዮ ዘለኻ ሕክምና ክትወስዳ ትኽእል ሕጂ በኤርትራ ዝኾነ ክሊኒክ ዲገለ ድዩ ኣብ ዓድታት ናይ ትግርኛ የለን ሕጂ ተን ኣዴታት ዝረኽብኦ ሽግር ብሰንኪ ናይ ሕክምና ጉድለት ወይ ናይ ጥዕናዊ ክንክን ምስኣን ግሊፅካ ዘይውዳእ መከራ ይደብ እዚ ከዓ ደይ መደይ ኢልካ ኣብዚ ውሽጢ 30 ዓመት በዛ አንድነታዊ ኢሳያስ አፈወርቂ ዝተገበረ ኣብ ልዕሊ ኣዴታትና ማለት እዩ ካልእ ህፃን ወደን ወይ እንተሓመመን ሰብኣየን እንተሓመመን ሕክምና ብዘይ ምርካቡ በቃ እዚሲ ኣዝዩ ከቢድ ዝኾነ ስነ ኣእምሮኣዊ ነውፂ ይፈጥረላ ነደ ምክንያቱ ሰብኣይ ሓሚሙ ክትሪኦ ወዲ ሓሚሙ ክትሪኦ ደቂ ሓሚሞም ክትሪኦ ኣይ ነፍሳ ይገብረላን እዚ ከዓ ተፈጥሯዊ ናይ ኣደ ዝተዋሃበቶ ርህራህን ገለን እዩ ስለዚ እዚ ንባዕሉ ተወሳኺ ሽግር እዩ ኣደስ ንኩሉ ፀገማት ናይ ስድራ ቤት ትስከም በቃ ኣደሲ ሓሚማን ከለያ ሰብኣያ ተሓሚሙ ትኳና ኾኑ ደቂ ተሓሚሙ ትኳና ኾኑ ኩሉ ሕዋት ሰኪማት ያትኸይ ሕጂ ነደ በቃ ሁሉ ነገር ክቅረበላ ዝግቦ ኣብ ኤርትራ ግን ተኾነ ነገር የለን በቃ ኣደስ ኣብ ኩትር ሽግር እያ ዘላ ብሁሉ መሰረታዊ ዝኾነ ቀረባት ሲነንን ኣዴታትና እንታይ ዝኾና ዘለዋ ማለት እዩ ዝሳቀያ ዘለዋ ንውልደይ ክሕግዝ ኣይከኣልኩን ሰብኣይ እውን ክሕግዝ ኣይከኣልኩን ዝብል ስምዒት ናብ ነፍሳ ወቀሳ ናብ ሓዘንን ሕርቃንን ያኣትዋ ኣለዋ ማለት እዩ ኣዴታትና ስለዚ ኢሳያስ ኮነ ኢልካ ነተን ኣዴታት ኩሉ ነገር ብምኽላእ ወይ ኩሉ ነገር ቀረባት ዓፂኻ ስነ ኣእምራዊ ነውፂ ከም ዝገብራ ንምግባር እዩ ዝኽሉ ዝኽየድ ዘሎ ኣዴታት ዓድና ግና ነዚ ናይ ሕክምናዊ ክንክን ንኽረኽባ ብሰንኪ ሓደ ጥስጡስ ኢሳያስ አፈወርቂ ዘይብቑዕ ክረኽብኦ ኣይተዓደላን ያ ናይ ብሓቂ ተዓደላን ምክንያቱ ዕድል ኣይገበርናን ከም ሕብረተሰብ ሓደ አንድነታዊ ዝኾነ ብቕዓት ይብሉ በቃ በጀካ በሐሶት ብምትላል ብምዕፋን ብምቕታል ብምእሳር እንተደይ ኮይኑ በቃ ብሞጎተ ብስረ ኮፊልካስ በቃ ይግብእ የርትዕልካ በሐሳብ ክትሞጎት ወይ ከምዝን ክኸውን ኣለዎ ዝብል ነገር የለን ዝኾነ ሰፍሊ ሓሳብ እንተምጪ ተኾይኒ ሕክምና ዘየለን ተኾይኒ ማይ ዘየለን ተኾይኒ ኤሌክትሪክ ዘየለን ተኾይና ኢና ንሞት ዘለና ተኾይና ኢና ንደክ ዘለና ዝብል ሕቶታት እንተመጪ ኢሳያስ ብቐጥታ ነቲ ሰብ ኣብ ምንታይ ዝእትዎ ማለት እዩ ኣብ እስር ቤት ኣብ መሓይሩ ይዝእትዎ ስለዚ ተን ኣዴታትና ከዓ ግዳይ ናይ ዝኾይነን ኣብ ኣዝዩ ደስካሕካሕ ኩነታት እየን ዘለዋ ማለት እዩ ትራብዓይ ንሪኦ እንታይ ብመንገዲ መሰረታዊ ቀረባት ማይን ኤሌክትሪክን ብዘይ ምህላው ንዴታትና ናይ ስነ ልቦናዊ ፀቕጥን መጥቃዕትን ምፍጣር ሕጂ እዚ
زيد حفل أب عالم سي ودسب مسرتاو زخونه قربات كرخبوم زغبوم يمزيم بقى ماين إلكتريك زي وسنتي مسرتاو زخونه معلتاو هيوتو بزي مقراص كرخبوم زغبوم ነገራት የምዞም ማይን ኤሌክትሪክ ሕጂ በቃ ማይሲ ንጎረረኻ ዲዩ ንመግቢ ዲዩ ንልምዓት ዲዩ ንትካላት ዲዩ ንፋብሪካታት ዲዩ ንማሓት ቤት ምግብታት ዲዩ ማይሲ በቃ ህይወት ብዘይ ማይ ወላ ሓንቲ ክትገብር ኣይትኽእልኒ ሕጂ በኤርትራ ማይ የለ በቃ ኣብ ገጠራት ድሎ ህዝብና ብጀሪካን 2 ሰዓት 3 ሰዓት ኣዴታት ሕቆን ተሲረን ማይ ከምጻኣሲ 2 ساعة 3 دقائق مخنا حنت جريكان إذا بكتما زول هزبنا في ستوتات تسريعو I don't know سوموني زغبر زنبرنا يهيوت حجي بقى نديتات مسرتاو زخونه قربات ما يخلي إخا مخا غوارن سيتي وي أديتات تفطراو ناتن نغرات قالو بقى ما يسي وسانينا صريت تحازمات حجي بإرترا ما يل حجي سياس نديتات تغرينيا خنيجركا بقى ماين ماي بمخلاسي كان بحمام ديو ناب چنقد ديو ناب سچد ديو ناب ازيو زسكف كنا تاي مغباري موراد مالتي تخالقا الكتريك كان مسرتاو ነገር بقى الكتريك تديبلكا مبراهتن تديبلكا بعبيو مغبخا خسرح ديو دخول ነገር تغبرسي بزي ساعات بزي الكتريك وي بزي حول حد ነገር يله حجي بإرترات إلكتريك مالت حشيش مالت يلن أيركبني بقى نيمسلا لو معات بزينا دمصخ ندزخ نغبرينا قال مله زبال ግን ولا حنت يلنا بإرترا إلكتريك زبال يل حجي إلكتريك انت دي لها مغب قصرح يتقن إلكتريك انت دي يله ولا حنت ነገር تغبر يتقن بقى ابزي ودفوز دلنا معرباو عالمو اذن زي ربحا ناي اندان قبيلان هاغرات ناي افريكا بقى إلكتريك ديو ماي ديو حكمنا ديو صرغيا ديو مغعزيا ديو بقى مسرتاو قربات سبسي اما عالتاو هيوت خرخبو زلو ويلوم بقى تو مرحتس بقى بقديتا يمدغبو حجب عدنا كن ازي يله ازيج مسرتاو زخونه قربات نديتات كليخا مسقاي بقى تناديتات ناس كل غيزه انتاي كم زخونه كم زساقيا كم زحازنا كم زوغيها بقى ابزا افرا ابزا هاجر حماسين مهلاونسي تسفا خمس قرصا مغبار مالتي زقا ازيو كبيد خونه سنا عمراوي صاطي زمص باندنتاو سياسه فرقي ابلعدي اديتاتنا زغبر زلو صاطي وي رعدي يكتبلو تخيل مالتي تحمشاي نريو سنت سرح دخنت بمفطر نديتاتنا يسنل بونا حسيا متقعتي مورد حجي زقاطايو ابي ترى سراحيل سراح انت دي لقا مقازا قچان بانديا زقچان صبان كترخباي تخيلنا قشايم بانون كتبلع يتخيلنا مغنياتو سريح خاتمتيخا خلقت شمتيخا سريح خاتمتيخا صباح خاتمتيخا سريح خاتمتيخا سي كل نغات كبري حجي ترى سراحيل ابي ترى 99 شعات حزبنا تصباي خوي ودي 50 قرش سدلي كابدغ غاليدت سدلي 100 قرش እንዳተባህለ حزبنا بقى تهاجر دخونه يكون تكال دخونه يكون سراح دي ولا حدير ولا زغل تبعراي قورين كا زغبر نبرناي محرس بقى دويلو ابوتادين اديتادين ابغبولو ما بكثرات دربيم بقى انا ارغان تقالع من طميت نزسك حكاي زغونه طميت حزبنا تقالع انت يخونال حجزي اتن قند تارجت تخونا قاد اديتاتين مغنياتو اتسباين أبجدب زي بلو تدرنا وي أبجدب زي قلبه هجراو قلقلت أبدفعت مستدربه نابجوزي متصنيو أثناء تاجزا قطبا وشجر كابتاد ديزع حجي تاد دقو ترياخ مدرق تشكت أبجودنا تزرقع شجور ترياخ تشكت بقى تبتي عد خجبر زجبون كتجبرون أي تسألني عن غنياتو دك أبجزا قدي فدري أم يلا قلي يلا بوزح شجرات هذا بقى لذيذ غايس يازف وطر شجر صوتنن دقنن قد بهاغراو اغلغلات بمحس اب اسر بيتات نعمتات بمقماطون تاي مغبار بك حساب نعوار نتا غزاس اب دخنت طالعه انتي كنت تخون مالتي كنت باتاتن مغبار حجزت استراتيجينا اسياسيو اتا غزا حلافنت اده
ታገዛት ሓላፍነት አበደ ማለት ይወድቕ ብሰንኪ ኣብ ዓድና ዝኾነ ስራሕ ዘይምህላው ድማ ኣብ ገዛ ዝኾነ ቁጠባዊ ትሕዝቶ ክትፈጥር ኣይከኣለትን ከይፈተዋ ናብ ስደት የምራሓ ወይ ናብ ከቢድ ጭንቀት ይኣትዋ ማዓት ኣዴታትን ሰብኡተን ኣገልግሎት ብምኻድ ደቀን ኣገልግሎት ብምኻድ ኣብቲ ኣገልግሎት እንቶም ሰብኡተን ደምቶም ደቀን ደም ወይ ዞም ሕዋትና ደም ዝጠቅም ዘመስሎ ዘይብሎም በቃ ደሞዝን ዓሙን ይኣኽሎም ስለዚ ታደ ታሓንቲ መራፂ ዘላታ ሓፂልካ ካብታ ዓዲ ወፂኻስ ምስዳድ ሕጂ ታደ ምስተሰደደት ከዓ ካብታ ዓዲ ዓቕሊ ፀይብዋ ሱዳን ዲ ኢትዮጵያ ዲ ገለም ሰዓትወት ኣብኡ ትጋጥማ ሕስረት ዲ ውርደት ዲ ትንፅሎ ዲ ዝኸፍእ ድኽነት ዲ ገሊስካ ይውዳኒ ምክንያቱ ስደት ንባዕሉ ንእሽተይ ሞት ስደት ስብረት የብሉ ናብ ስደት ከቢሩ ዝፈልጥ ህዝቢ የለን ሕጂ ብሰንካ አንድነታዊ ኢሳያስ አፈወርቂ እታደ ካብ ዝኸፍእስ ናብ ዝበኣሰ መሊሳ እንታይ ትኾን ኣላ ማለት ተኣቱላ እዚ ሕጂ እንታይ ትፈጠሮ እንተልካ ሃገር ዝኾነ ናይ ስራሕ ዕድላ ስለዚ የለ ብዓብዩ ሰብኣያ ካብ ሕቁፋኣ ተመንጢሉ ውትድርና ስለተደርበ ደቃውንኩም ብገለ አጋጣሚ ኣብ እዋን ዕረፍቲ ዝመፅሉ እቶም ሰብኡትን ደቀን ብሰንኪ ቁጠባዊ ሽግር ኣብ ስድራ ቤት ንኸቃልሉ ናይ መዓልታዊ ዕረፍቶም ወይ እቲ ዕረፍቲ ምስ ወፁ ክውስኹ ክብሉ ማለት ግዜኻ ሕሊፍካ ብዝብል ወይ ከውሊልካ ብዝብል እቲ ስርዓት ገፊፉ ኣብ ዳግማይ ናብ እስር ቤት ዓዲ ኣቤት ዶ መንደፍ ደእቲ ከዓ ዳን ትርኢቶም የርእዮም ማለት እዩ ሕጂ እቲ ዝመፅሉ ዕረፍቲ ናብታ ገዛ ደሎ ስለዘየለ በቃ ኣፍታ ወርሕስ ገለ እንተረኽብና ኢሎም ስራሕ ድልዮም ረኽቡ እሞ ብገለ እንተረኺቦም ምናልባሽ ታ ስራሕ ዳሓንቲ ኮይና ክቕፅሉ እውን ደልዩ ምክንያቱ እታ ገዛ ዳሓንቲ ይብላ ስለዚ ኮብሊልካ ወይ መዓልትካ ሕሊፍካ ተባሂሉ ካ ትሰብኣይ ከም ብሓድሽ ንዓዲ ኣቤት ዶ ናብ ገለ ዶ ተሃድሶ ተባሂሉ ኣቱ ወይ ትወዳድ ታደ ተመሊሳ ኣብቲ ዘይብላ ስልጣንያ ሒዛ ክዳን ሒዛኻ ፈቆዶ ፀሓይን ንፋስን ኣብ ፈቆዶ እስር ቤታት ዓዲ ኣቤት ዶ ማዓት ኣሎ እስር ቤታት ካ እንታይ ክትገብር ትውዕል ማለት ቆንፈሶ ክትብል ትውዕል ሕጂ ዝኻ ደይመደይልካ ብኢሳያስ ዝግበር ዘሎ ልዕሊ ዴታትና እንታይ ውርደት እዩ በቃ ክብሪ ኸሊኢኻ ነተን ኣዴታት ከመይ ጌርካ ናይ ምውዳእታ እንታይ ከም ዝኾነ ከም ዝዋረዳ ምክንያቱ እዚ ናይ አንድነት ዕላማ ነዛ ሃገር ክትብትና ነዛ ሃገር ከተድክማ ነዛ ሃገር ከተዳኽማ ነዛ ሃገር ካብ ዓለም ከተነፅላ ትኾንካ ንዴታት ትግርኛ እንታይ ክትግብርና ኣለካ መጀመርያ ተዳኽመና ኣለካ ተስፋ ክቆርፅ ኣለዎ ሽዑ ናብዛ ናይ ጠንቋሎ ሃገር ኢትዮጵያ ትበሃል ብዘይ ፀገም እንታይ ንምግባር ማለት እዩ ንምሕዋስ ማለት ነዛ ሃገር ሓማስ እዩ ተሻርሻይ ድመፅእ ክብር በቃ ክብረት ኣዴታት ብምግሃስ ስነ ልቦናዊ መጥቃዕቲ ዘይሃስስ ስምብራት ምግዳፍ ሕጂ ዝቓድ ኣዝዩ ዝኸፈይ በቃ ነዴታትናስ ክብረተን መንጢልካ በቃ ትዝነበረን ኣዝዩ ዘሕበን ዝኾነ ባህልን ክብርን ስርዓተ ክብርታት መንነተን ኩሉ ነገረን እሕዲካ እንታይ ምግባር ኣብ በቃ ንሓዋሩስ ዘይወፅእ ስምብራት ምግዳፍ እዚ እንታይ ማለት እዩ ኣብ ገለገለ አጋጣሚ ኣብ እዋን መርዓ ሕፅያ ብሰንኪ ግዚኡ ዘይፍለጥ ሃገራዊ ኣገልግሎት ወይ ኣብ ኪናት ወይ ኣብ ገለ ህልሞት መርዓዊ ነታ ዝተሓፅያ ወይ ነታ ፅባሕ ናተይ ትኾነኒ እያ ዝበላ ጓል ኣንስተይቲ መፂኡ ንሱ ኣይምርዓዋን ወይ ብሓዉ ድዩ ወይ በዶ ሓውኡ ድዩ እቲ መርዓ ዝሓልፈሉ አጋጣሚታት ብፍላይ ኣብ ዝወራራ ዝነበረ ግዜ ብዙሕ ይኸምኡ ተገይሩ ሕጂ እዚ በቃ ኮኔልካ ነቲ መርዓ መዓልቲ ሓው ወይ ከም ብኻልእ ወዲ ካብ ዳስ ብምውፃእ እዩ ዝግበር እዚ ዘርእየና መሪሕነት አንድነታዊ ኢሳያስ አፈወርቂ መርዓዊ እውን ክብሪ ከም ዘይማል ነቲ መርዓዊስ ኣብ ሕብረተሰብ ትግርኛ መርዓዊ ወይ ከንቲባ እዚ ክቡር እዩ ሕጂ ነቲ መርዓዊ ክብረት ከሊኢኻ ገለ ከሊኢኻ እንታይ ምግባር ካብቲ ኣሃዱኡ ዲ ካብቲ ገለ ኩናት ኣሎ ወሮ ኩናት ዶ ፅባሕ ከም ዝዶ ተባሂሉ ከም ዘይመፅእ ትገብሮ ብዓብኡ ከዓ ንክብረት ህዝቢ ትግርኛ ባህሊ ዓብ ዕንወት ዘሕድር እዩ ነቲ ናይ ህዝቢ ትግርኛ ባህልኻ እንታይ ምግባር እዩ ምድኻ ህዝቢ ትግርኛስ ኣዝዩ ስልጡን ዝኾነ ሕብረተሰብ ሸውዓተ ወለዶ ቆፂሩ ዝምርዖ ኣብ ዓሌት ድዩ ኣብ ደም ዘይኣምን ህዝቢ
بقى نتناتو بهالي دي نتناتو سرعة خبرتات تاي مقبار معنا مورات محسار كومو جيركا نتا قوالن سيتي وينتا قوالن سيتي نتاده وينتا تمرعو زلا مرعة ون بقى بخبرة دايما داي إلكا عبس نربونا وتنوصلون تتصعنون تساقمن تاي مقبار مساعة هجيزا قوالن سيتي بقى كم تحقق ندابا زفقدو وي كمتي وقعن كمتو لبندن وقعن ناي حبرت السنة ناي تقرينيا بهالي بقى بلملم داس بخبرو لقاس بخبرت كنت توصي بقى سبا ايا غي مصوعيلو بحولي بورد حابو وصيا انتي تخون مالتي بقى اب ازيو كتر زقونه ناي امورو صقمون تاعت مخنياتو زينبوري حبرت السب تقرينيا ስለዚህ በዛ አንድነታው ኢሳያስ አፈወርቂ ሓደ ጥስጥስ ወዲ 80 ዓመት ኣብ ልዕሊ ህዝብና ወይ ኣብ ልዕሊ ዴታትና ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮና ዝተገበረ ኣዝዩ ዘሐምምን ኣዝዩ ከቢድ ነገር እዩ ብሓፈሻ ኣዴታት ትግርኛ ብሰንኪ ናይ አንድነታው ኢሳያስ አፈወርቂ በቃ ንሰብ ዘይኽብር ብሰንኪ ፖለቲኩ ኣብ ከቢድ ስነ ልቦናዊ ፀገም ወዲቀየን ዘለዋ ማለት እዩ ፍርሒ ሕማም ጭንቀት ተስፋ ምቁራጽ ቀጻሊ ስቅያት ኣካል ህይወተን ኮይኑ በቃ ንሪኦ ዘለና ሓቂ እዚ ማለት እዩ እንዴታ ትግርኛ እንጂ ኩሉ ግዜ በቃ ጭንቀት ኣለወን ተስፋ ምቁራጽ እዩ ዝኸፈ ነገር ከሕማም በቃ ሕማም ማልያ ዘይብሉ ሕማም ዘሎ ሕጅብ ዘኤርትራ ናይ በቃ ቆጽልካ ዘይውዳእ ካንሰር ኣሎ ናይ ደም ካንሰር ዶ ናይ ቅርቦት ካንሰር ዶ ናይ ሓንጎል ካንሰር ዶ ናይ ዓይኖ ካንሰር ዶ ናይ ደም ዶ ናይ ማዓናጡ ዶ ማልያ ዘይብሉ ሰሚዕንያ ዘይንፈልጥ ሕማማት ሕጂ ኣብ ኣዴታትና እንታይ ኮይኑ ዘሎ ሽኮር ያዲ ደም ብዝሕዲ ፀቕጢ ደም ድዩ በቃ ናይ ቆርበት ዲ ናይ ገለሲ አይደነ ቅድም ሕጂ ሰሚዕንያ ንፈልጥና ቅድም ሕጂ ህዝብና ወይ ዚ ኣዴታትና ዲማ ቦታትና ዲም ኦርጋኒክ ዝኾነ መግቢም ዝበልዑ ነይሮም ካብታ መሬቶም ሓሪሶም በቃ ባህ ድበሎም ከም ድላዮም ጠስሞም ዲ ማዓሮም ዲ እንጣጥዖም ዲ ስጎሞም ዲ ስርናዮም ዲሲ معدنش معات شويت عثر ديو حمل ديو قسطادو ادردو ماليا زي بولو قربات نيرو حجي نز كله سلا عصو بقى ز عندنتاو ኢሳያስ አፈወርቂ خابي مصيو زي فلت مغبي سرناي ابنت زبي كاب دغد مص سرناي دخونت تون فلايزن معراوያን ሀገራት በቃ ነተ እخلي يومكنو امكنن ካልአይ ጊዜ ከም ደይ ዝራ ገረን አብስቶር ክንዴ ዓመት ከም ዝተቀመጠው አይትፈልጠን حجزي تسطس إساس كبعل بربرة ناي بعل صومال كبعل يمن زن قبيلاتات كبعل سودان بتسنيدو بجلدو كندي عامتي جيرو تأقلي أب مخزن تقميتو إكسباير كوينو دي كونن بزي يقدس عمتون هزبنا يزقلو حجز قلو هزبي بخانسر بجلي بشكور بسقطي ما عليها زي يقول حماماتي خاطري أب سوشيال ميديا مس ينزل من عديتها بقى سبعي يسوي ودك ودي يسوي أنا كأخم زخوينا حميمة تتسقي مردا عيسينا تباهيلو كل من أزوج على ديتا تعدين تو بقى دين تو تصير ما عليه بقى زيك حكي حنا جري خاطري قبل عل ديتا تقرينيا زور دلو بزا عندنا تو إساس أفريقي ما عليه زي يقول الشجر بقى زبي أبي إترادا أتو زيت ديو عشوق نجارات ما قدو ما عاد نجارات زات زلو طعنو زي تحلوي حجز بقى طعنو زي تحلوي مغبتات دي طعنو زي تحلوي زيت دي طعنو زي تحلوي اخلي نبلع انتلي نخانسر قالع قدني ندم شكر قالع قدني سقط دم كغبر قدني استفلالي حمامات كحمم قدني مغنياتو دايما دايلي ኢሳያስ አፈወርቂ ንህዝብታት ወይ ንህዝብና ንዜና አዴታትና እንታይ ዝገብሩ አደዳ حمام ዝገብሩ ዘሎ ስለዚ እዙውን አቦቱ ይዘሎ እቲ ጸገም ንያዴታትና ድኽመት ዘይኮነ ውጽኢት ናይዛ አንድነታዊ መሪሕነት ኢሳያስ አፈወርቂ ዝፍጸም ዘሎ ግፍዒ ዘይፍትሐው ፖለቲካዊ ተሓሓዛ መሪሕነት ናይዚ ኢሳያስ አፈወርቂ በቃ ብዘስካሕክሕ ነገር ኣብ ልዕሊ ዴታትና ዝግበር ዘሎ እንታይ ክኾን ኣሎ ደው ክብል ኣሎ ስለዚ ድምፂ ናይ ኣዴታትና ብምስማዕ ብምርኣይን እቲ ስርዓት ኣብ ሓፂር ግዜ ምቕያሩ ዘይተርፍ أجدّا سوسانون إيه. سلزي كل من سيد تجرينيا سراويتنا دي حزبنا دي بعبيو أديتاتنا دي أبوتاتنا دي بمولهم زبل علي أديتاتنا بعبيو أب من سياتنا بسراويتنا بحزبنا أب حجرنا زقد برضو لوردت
حنسابن نحوار بدون خبل كل سب إجامو أنت خبر له خبر تالو سلازي مسبهلن حقن دابا زخيدن كبر أديتاتنا زتكبرن زحلون اتزنبر نايك أدم ني عدنا سرعات أزيان وي سرعات هاجر حماسين كملسن كسفنن بوقع يقبع هاجر حماسين نزنبر نايك أدم سرعات خبرتاتنا حقن دابا ناديو تابوت ناديو محترا ناديو قطا ديمقراس مالوتيو بقى زغلو كوتات بحال نادي تجلسي تمليسو أديتاتنا زخبرالو أديتاتناس أفيلن قسينا زنبرالو أبز هاجر بخبرت بقى زمس أيت هاجر حمان سنسي حنت جري كان كي تسكمت حنت قوالن سيتي أبكشنا أديو أبشقاق ديو أبجزأس بقى بمباق فيتا ما يتقومولو إلكتريك 24 ساعات بزي مقارص تتقومولو أزيو سلو دخانه نيمو قعزي أقرب ترخبولو طعوي زخانه محبرا وأقول قول الزهب تكالات نحكم من ناديو استفل عليه نجر قريبك كابزولو شجر مقلقاليو نايزا تلفزيون هاجر حماسين علامة مالوتيو سلازي إسياس نديتاتنا زقورو زولو تساقطن بقاو كتقولت زتسقم وردتن دو كنبلو ناي كلاتنا حلافنتيو سلازي بدقامي انقع حقوسنا تلفزيون هاجر حماسين بوقع على كلتا ورح سلسة نايز حزني لنا عمد كلتاشان 26 جنبيرا درونا وشت هاجر فنونا لما حلال فعلنا مالودي سلازي أبزغط المدب بخلا رأستي سقع عن الرخب مساخم صنع حقوس بعد لعب ودخار نشمي سسنا يدابولكو تطعمون كلاتنا بروح معالتي